یو واٹس اپ گائز، چون ئے شما؟ من بخشی آں، وش اتکے منی چینل ءَ۔ مرچی پدا ما اتکاں گوں یک ویڈیو انباکسنگ کہ شما استوری لاپیں استاگ دیتے کہ ما یک چیزے ایر کتگ کہ نوکیں چیزے برائے استری ما اتکا۔ و بازین چہ شمارا جست کتگ چی ئے، چی ئے نہ نا، و بازین نظر داتگ، باز شما منتوار کہ استوری منی ریپلائی کتگ۔ و اے کہ ما انی اتکگ ایشی انباکسنگ ءَ چاریں اے چیز چی ئے، پیسر چہ ایشی ءَ حتما شما تھمبنیل ءِ توکا دیتا اے چیز است نے، یک مائک ئے، ہما میکروفون ئے کہ اشی انی ظاہر نہیں، باز شوق ظاہر نہیں۔ اے ماؤنو ئے کہ من باز شی تعریف اشکو، پمیشکا من اشیاں چی یکے زو کہ من لوٹیں استری میں باز وش بی بی آواز۔ اے است نے کندنسر، کندنسر اگہ شما نزانے، ہما کہ چو بی آواز ہمے دے گری، کشا کر آواز آ ضبط نہ بینت نا۔ تو ماتل نہ بی، ایشی انباکسنگ کنی، چارے توکا چی مان نی و چطور نی آواز ٹیسٹ کنی، چارے شر یا نا۔ انی شما منی آواز اشکنگے، اے بویا M1 کہ بویا M1 خرابیں نے، باز شریں میکروفون ئے۔ ما وت چہ سالے بھی استفادہ کنیں، دننگہ منی واسطہ باز شریں و آوازی بھی سک تمیز، ہمے وڑ کہ شما اشکنگے۔ انی ایشی اگہ ما وت موبائلاں چہ بکش یک لحظے۔ انی کہ شما منی آواز اشکنگے فقط موبائل ئے، شما گندے آواز تو کم کہ نوش خراب ایں و پنکھا آواز ہم زانے آئے گنگو۔ تو زانے اے رنگ آواز خراب بی۔ و انی پدا شما آواز اشکنگے چہ بویا M1 کہ بویا M1 آواز بھی سک تمیز، بے حساب تمیز۔ بویا M1 من زورتگ بیتہ بہ خاطر ویڈیو آئی کہ من وتی پیج اصلی واسطہ گپتگ بیتگ، من ہمائن واسطہ زورتگ بیتہ۔ و دگہ ڈنی جاگہ من شتم ایش استفادہ کتا۔ و انی من رومیزی زورتہ بہ خاطر استریم کہ آواز یہاں باز شر و تمیز ایں۔ تو ماتل نہ بی ریش انباکسنگ ءَ۔ پیسر چہ ہر چیز زانے زہم حضرت علی آمادہ کنگ لوٹی، اچ کریم زہم یارتا، گوستگی ویڈیو شما نیتا من زہم گون نہ۔ اوکے، بریں چاری چی مان نی۔ توش موز ہے ماما، موز۔ او، بلے من نہ اے چیئے کہ من واسطہ روان داتی ماشاءاللہ۔ اصلا انچیں چی توکا کتی، اگم دوری ہم بدے ہیں، بلے انی دوری نہ دے ہیں۔ چی سامانو کمبلی شی آواز تے۔ ان ترکے نہ گوش۔ اوکے۔ ادا چہ چشین جنے ابرے۔ Let's go. چاریں چہ زہم جمع واسطے۔ اوکے۔ ماشاءاللہ، انچو پیک کتگ ایسا برابر۔ اشی کشن ڈن ءَ۔ اشی یک لحظہ ادا کنیں۔ چہ مزہ آئی گوں شان ترکینگ۔ بلی بر کری کنہ رنتری شان ور روں۔ اوکے، یہ اشی میکروفون انچو کہ گندگی شما زوم بکنے چارتی اشی۔ پچ کنی چاری توکا چطور ایں۔ و ادا لکھتگی این کالا تحت گارانٹی رسا سرویس می‌باشد، برای استعلام صحت و مدت گارانٹی تنها سریال محصول خود را به شماره اینچک پیامک کنید۔ 12 ماہ گارنٹی داتگی، اگاں یہ مثلاً خرابی بیت، یہ پشت یک چیز داتگی کہ ہمشی واسطہ ما پدا پیامک بکنانی، ہما سیریال ءَ۔ اوکے، چاریں، اگہ خراب بی ما انی پیامک کنی، بلے ابرے تستے جنی۔ اوکے، اش توکا پدا بی دگہ چشینے مانی۔ اش توکا ہچ مانی، اش دور دیں کرا۔ اشی یہ وڑینا۔ من خیر دگہ دوربین برزاں چنے من پیش بداراں، بلے مجبور اے رنگ پیش بداراں۔ اے کاغذ کہ ہچ کس شہ نوانی، بلے من کم کہ چارانی۔ بڑا بڑا بڑا۔ بس وانت۔ شکر رکھنا۔ شین مان شکر رکھنی۔ اے استنی سائپائیں کہ سائپائے دا میسر ایر بیتنا۔ اوکے، ایر کنی۔ اشی اے رنگے نہ شمار پیش بدار چوشیں۔ و اشی توکے وائر نی کہ یک وائر، اے ہما چی وائران رنگیں، اگہ شما دیتیں پرنترانی، یک سر چوشی نے، اے لگش جرندہ و یک سر USB لگتنا لیپ ٹاپ ہر جاگہ شما لوٹے واصلی بکنے۔ اشان کاربرد چی کہ ادا اشان توکا مان خیر من نزاناں اشان پیش داریت یا نہ، اشی یہ چیز چی ہے؟ بوٹان توکا سامانانی مان، بلے خیر۔ کری کنے و یہ بھی ہمشی پادگ دارگ کہ ادا یہ جاگہ واصل بی کہ کم کہ بوستری کن۔ اوکے۔ دگہ اش توکا استیں جرندن، اش توکا دگہ ہچ مان نہیں۔ چر کناں۔ و اصل چیزی اشیں۔ اے انی ہمے میکروفون کہ ادا چہ چو بی گین، ہما گین یا چیزی ہستیں، چو آواز وشتر بی، برز جال بیتی کہ من متوسط سری کناں ابرے، ریشی ادا چو واپینگ بی۔ اے چو واپینگ ہم بی کہ مور کنان نہ۔ ادا بندانی۔ اے چو بی ایر کنگ بی۔ چو و ایشی کہ بلوٹاں من چو ہم کت کنان، اے رنگ، اے رنگ بہتر کہ سیدھا آواز من دپی کیت۔ اوکے، ایشی ادا ایر کناں، وائر وصل کناں، جنینی تستی کنیں۔ اوکے، تو گائز، انی آوازے کہ شما منی اشکنگے، چہ اے میکروفون ماونو، ماونو، مینو، ہرچی ہستی نا، ہمشینی نام۔ تو شما حتما منا بگوشنت کہ آواز چطوریں۔ انی من خیر اشی آواز ادا ضبط کنگا، بلے من وت نزاناں کہ آوازی چطوریں، تاکہ من برو ادیت لاپا بچارانی واقعی آوازی شرے یا نا۔ و من کوشش کناں کہ اشی آواز ہچ ادیت مکناں، ہمے وڑے کہ ہستیں شمارا بدیانی و شما بزانے کہ اشی آواز چطوریں، آیا زیرگ لوٹی یا کہ نہ لوٹی۔ و ہمے وڑے کہ گندگے لہتے گوشنت اشی آواز اے نیم آ نیما فرق کنت۔ تو انی آواز مستقیم من اشی لگگی، ہمے وڑے کہ من جتا آوازی لگگی۔ و گین بھی نارمل ہیں، نہ باز جال ہیں، نہ و برز ہیں، مستقیم نارمل ہیں۔ و انی ہستیں ما برزی نیما چہ ہبراں اشی اگا، ہما برزی جاگی ہستیں ہموداں چہ ہبراں یعنی۔ و من زاناں آواز کمکے چی بیت، کم بی، بخاطر کہ اشی آواز ہمیشہ دیما چہ کیت۔ انی کہ آوازے گندگے چطوریں و آوازے کہ ادا گندگے چطوریں، فرقی ہست، حتما منا بگوشتا۔ و اے کہ اشی انی دیمی نیمے، من لوٹاں اشی پشتی نیما انگو ہاں ہبر بکناں۔ ہمے وڑے کہ شمارا انگو ہبر آیاں، ما انی اتکیں اشی پشتی نیما۔ و انی چو بی اشی پشت نیما ہبر آیاں و اے دیمی نیما کہ بٹن گندگے، اے گین بٹن دیمی نیمینی۔ و اے انی پشتی نیمینی آوازی چطوریں، اشی بھی شما بزانتا۔ و اے کہ انی من ترینگانی و پدا وتی دیمی نیما چہ آوازی گرگاں، اشی بھی شما بزانتا۔ و اے بیت مائکروفون ماونو کہ من اشی باز تعریف اش کتگا کہ استریمر ہم بھی باز اشی تعریف داتگا۔ و ہمے وڑے من لوٹاں اشی شمارا بھی پیش بکناں کہ شما بزان اشی آواز چطوریں، وشیں یا نہ۔ انی من ادا بیایاں آوازا اشی ہبر بکناں، من زاناں باز اشی آواز ضبط بیگی چیئے کہ OBS لاپ من گندگانی باز روگی برزا۔ بلے اے حسابی کہ ہستنی، اے حساب شک شوقیں وتی واسطہ تمیز نی کہ ماہاں اے حساب مثلا نندہ گپ کناں و لیب کناں۔ و اے بیت انباکسنگ ماونو ء۔ امید کناں اے آواز اشی شر بہ بی۔ چہ دو بعد انشاءاللہ شما منی استریم اشیاں گو اے وڑا گندتہ۔ و اے کہ من کوشش کناں ہمیشہ وتی استریم ء وشتر بکناں، تمیزتر بکناں، تا شما ہاں اشاں آواز ء وشتر بشکنے و ویڈیو شرتر بگندتہ۔ بلے بس شمے یکیں حمایت منی ضرورت ایں کہ شما منا حمایت بکنے، ویڈیو لائک بکنے، چینل ء سبسکرائب بکنے و ویڈیو سنگتانی واسطہ روان دیتا تاکہ مئے جم مستر بہ بی و گیشتر سنگت بیت مارا گو اور بہ بیتنا۔ و اے کہ کامنٹ انگلیسی حتما بلکت، چیا کہ کامنٹ فارسی شاید قبول بکنت، بلے چو بی یوٹیوب داریت، مخصوصاً لہتے کامنٹ ایر کتگے منی واسطہ کہ انگلیسی بیتگاں، بلے لہتے بلوچی، لہتے انگلیسی لکھتگاں، منی واسطہ کامنٹ نیاورتگ انت۔ یوٹیوب اشاں چو بی داری، داری آ فکر کن اے رباتاں کہ کامنٹ دیگ انت۔ و بلوچی کہ اصلا شما زانے نیست، بخاطر ہمیں بلوچی باز پیش نہ کنت نا۔ انگلیسی لہتے کامنٹ منی واسطہ نیاورتگ بیتگ انت، ذکر دوشی۔ من شتہ کامنٹ چارتگاں کہ واقعی کسی من کامنٹ داتا یا کہ نداتا۔ بازیں کامنٹ نوکی تازہ من آورت داتگ بیت انت۔ و ببخش اگہ من شمئے جواب دیر داتگ، آ بخاطر ہمے بیت کہ من کامنٹ نوکی پیش کتگ بیت انت۔ چیا کہ آ کامنٹ آوڑے معنی نہ بیت، معنی خیر جملے ای چے بیت، کلمے ای معنی بیت، بلے جملے ای معنی نہ بیت۔ مثل گڈ مارننگ، گڈ مارننگ یک چو بی معنی دارے، بلے ویڈیو واسطہ یا کہ دگہ چیزے واسطہ ادا بے معنی بیت نا۔ انی مثلاً شپ من شمارا بگوش گڈ مارننگ، دگہ یہ ربط بہ آ چیزا نیست نہ۔ و شما زانے کہ یہ وڑا بیت نہ کن۔ ما شمارا سوج داتا کہ چطور انگلیسی کامنٹ ایر بکن تا ویڈیو بھی برزی نیمکے، من نزاناں یہ نیمکے یا کہ یہ نیمکے پیش دارگ بھی شمارا۔ حتما ای سرا بجن تا و بچارے چطور انگلیسی کامنٹ بلک تا، ہما وڑا کامنٹ پہ انگلیسی بلک کے روان دے تا، چی آواز چطور بیتا، شر بیتا یا کہ خراب بیتا، حتما اشی بگوشتا و باز باز شما منت وار تا کہ ادا ویڈیو چارتا، تاکہ دیمے ویڈیو واسطہ گڑا اللہ حافظ۔ Bye bye.